السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تساں خیر خیریت نال ہوسو۔ دوستو، تساں اپݨا چینل ݙیہدے پئے ہو احساس پروگرام انفو۔ دوستو، جیویں کہ پتہ ہے، ساݙے چینل تے مختلف امدادی سکیماں دے متعلق بالکل اکوریٹ کنفرم انفارمیشن ݙتی ویندی ہے، تاکہ ساݙے دوستیں کوں زیادہ کنے زیادہ فائدہ حاصل تھی سڳے۔ دوستو، تہاکوں میں پہلے وی ݙسیا، میں کجھ مصروفیات دی وجہ توں اساں ویڈیو نہیں بݨا سڳے، لیکن ہݨ انشاءاللہ اساں ڈیلی بیس تے ویڈیو بݨیندوں، اور جیڑھی انشاءاللہ اساں اتھینٹک سورس کنے معلوم کریندوں، جیڑھے مختلف ذرائع ہوندن، اوں کنے معلوم کر تے اساں ایڈوانس تہاکوں ݙسا ݙیندوں۔ اگر ول وی کوئی غلطی تھی سڳدی ہے، اساں معذرت، لیکن ساݙی کوشش اے ہوندی ہے کہ غریب دا بھلا تھی ونڄے ساݙے تھرو۔ دوستو، اڄ میں تہاکوں ݙو چیزاں ݙسیساں۔ پہلی چیز اے وے کہ اے پچھدے پن دوست کہ کیا اے نویں جیڑھی قسط ملݨی ہے احساس کفالت دی، او کݙݨ ملسی؟ دوستو، او میں ݙسا ݙیواں تہاکوں پہلے کہ او اگست اچ انشاءاللہ او وی مل ویسی۔ اسمبلیاں تحلیل تھیوݨ کنے پہلے پہلے او مل ویسی۔ ݙوجھی ڳالھ اے وے جئیں سروے اپݨا کرواوݨا ہوئے، او دوبارہ ونڄ سروے اپݨا جلدی کنے جلدی کرویسو۔ نویں جیڑھی نگراں حکومت سیٹ اپ ہوندے، او بالکل نواں کم کونی کریندی، او صرف پراݨے کم ہی کریندی ہے۔ ہیں وجہ توں میݙی اپیل ہے کہ جلد کنے جلد رجسٹریشن کریسو، ساݙے چینل کوں ضرور لائک اینڈ سبسکرائب کریسو۔